سلام طنها بلي كوراتن كوران تخاتلتنا إنه مدب نيقوديموس جميرنا لنا مدب نيقوديموس كالوت بيت أمنة زل على الحتتات بتوم ناي بيت كريستياننا روتو آن زخونو ليقاونت بيت كريستيان ملسي زوها بلو اتي روتو زخونا ناي بيت كريستياننا تمهرتون نمئمنان زقلصلو مدبيو لومي زحزنا يحطو مسغاشا حيزنا قريبنا لنا ابزوم زل على الحتتات ملس بمهاب حيرمنا صنحو مغابه ميستير امانوئيل منغستا ابيوم مغابه ميستير اب بيت كهنت كفله كتما كولفي قرانيو ناي سبكته وانجيل حلافيو نسخاتكم ون كسام مزازب مدبنا حيركنا نصنحو بخبرنا قدم مجاب ميستر فلما عدمنا خيرهم نزوم زل على حتتات ملاش المهب ناب استوديونا سلازمصو كبرتي هابلنا كعب سلام مصو راي انا ولم تعمي زمسجن እግዚአብሔር አምላክና እንዝሐተቱኩም መልሱ ስለዝብል ቤተክርስቲያን ካን ሁሉ መልስ ስለዘለዋ እዚ መደብ በመድላውኩም እንደስደኒ እንኳን ሐንጸናው ጽቡ خبرتي هابلنا مجاب ميستر اب نايلومي ናይ ኒቆዲሞስ መደብና ካብ ካልኦት ቤተ እምነት ዝለዓል ሕቶ ምላሽ ዝውሃበሉ ከም ምዃኑ መጠን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንድህነት ዓለም ዘይትካ ናይደም ዋጋ ከፊሉ በጃ ኮይንና እዩ በሐቅ ድማ በጃ ኮይንና እዩ ስለዚ ድሕርዚ ድህነት በእምነት ጥራሕ እንበር ብግብሪ የለን ዝብሉ ካልኦት ቤተ እምነት አለው ቅድመ ሕዝውን ነይሮም ሕዝውን አለው እናቀጸሉውን ይርከቡ ብምዃኑ በእምነት ጥራሕ ክንድሕን ንኽእልዶ ብኸመይ ክንድሕን ንኽእል نايزيو ما تحسبا بمنتي خبجسكي إلو زبل كم ما بجس جرنا نالله هرايس لخلو ناجر لقولك جاب هير شو مزخبرن السمس جرني هون كمون ولاية أملاك دينجل مريم كلهم قرصان بمعرقهم مزخبرن السمس جرني هونم ودحنات كنا بالكلنا بيترسلنا ننجر دحنات بالطعمي تنقلها أتوكلها تريو نبع العريوس نبع النستروس نبع المقدونيوس بدحرو يستدعلون بعل فوتينوس بعل بيتو زامسلو بعل مارتين لوتر زرتعت لهم وانا مخنيات نجر دحنتي قدست أرثوذكس تواري بيترسيان بنجر دحرت أي تدارادرنيا معناته كاب سمايات زورده كاب قدست دينجل مريم استولده استسقل استشنكره حموت مصيت كربستي كومر ما عمل التمسكل سجون نفسه مجزأ فقرو زفلي نعنا نخدم سلسخني سلسخ قدس بيت كريستياننا كالوت بيت أمن زي فلتو ويكا كم مصحفهم سرزو كويات جمرة مصحفتي نياتو أدم مستساعاته اتسألس بديعو مسموته حدك قال يبون يرجع بيها سنتايم بهاموس إلت ومنفك على إلت اتولدك ودهك واستمرفك وقت بيزوك بمسكلي ومتيه مصحف كلميتو سنان رخبو كابتم 80 حدا مصحف حدا ازي نجر دحنتي ادم سسحاته بهاموس الات وون فقل الات حمشت معلتن فرقان مالتيو شح عمت اب قدم እግዚአብሔር كم حدا معلت ስለዝኾነ د 5500 زمن ካብ ጓልጓልካ ተወሊደ አሚደኻ ዓቤ በብኒስ ለይ ማለት በበህቅ ለህቅ እንዘት እዘዝ ለአዝማዲሁ ከም ዝብሎ በብኒስ ለይ ዓቢው ኣብ ዮርዳኖስ ተጠሚኡ ከም ዘድሕና ማለት አሚደኻ ዓቤ أمسكل تسقيل خدحنا كه زيا تخبزي زجمرت نجر دحنت فكذا إجزاء جزء لأدم حزن وتكوزل كنول كلنا ودش مالكم نجر دحنتيكو جيتانتي حزن لبزنا برنا أدم خدحنا دليل إذا نجر دحنتي سلزن حمش ميت الزمن تتبيزنا برت تصفى تنقعت فلتو سلز بخامي وتوعدت فتسي موتيلنا سجوا بمقراس دمو بمفساس نو صباح زقرس سجاي يجو بلعو نو صباح فسس دم يجو سسيو يلو تخبر دمو ملكوت توهاد الدم يعني عرب بس الدم يكونان تدم ملكوت توهاد الدم تحايل أبي له تدمي كم زوع يكونان نتدمو مقبال يتحايلو تبرتعزبك تسجزبك كبتسجنا بتسجى خبرسنا زستاجرك تي دوم نتستي بنتهنا بقدسنا بسرعة بيترسيان
نزي يوحنا 6:54 زبلا سجاي وستي دمي بو وزر عالم سجاي زبل عدمي ستينا يزل عالم هيوت الله أنا مسخ نبري خمسة خنبري إذا جبرني أوز مالتي بك أزي تي جبر زي تي إمنت ترح نزبل زلو زي بتعمي أتوكرنا خمزار ولا زكباي إمنت ترح بك تعمين كبك إمن ترح بقيت إمن كدحناها صلت اللي كاني أبكم زعينة يا حجب زحنا زلنا نزخا يعقوب أتريز زكاو قدس باولوس إمنت كمن مخانا أنت يريز نقرنا أبي قدامي قرنطس مرة 13 واستنادفكم مسرتك كما تأبيب لك أسرت يبلمو ومسرته سلاليه يسوع كريستوس هجي تي إمنت ترح نزبل زلو زي بتعمي أتوكرنا خمزار ولا زكباي إمنت ترح بك تعمين كبك إمن ترح بقيت إمن كدحناها صلت اللي كاني أبكم زعينة يا حجب زحنا زلنا قدس باولوس إمنت كمن مخانا أنت يريز نقرنا أبي قدامي قرنطس مرة 13 واستنادفكم مسرتك كما تأبيب لك أسرت يبلمو ومسرته سلاليه يسوع كريستوس مسرت هداله اسخا يسوع كريستوس واستنادفكم مسرته كما تأبيب لك أسرت كمتي ركع طبب زلو صراباي كومس طبب هداله سيت طبب جين كريستوس يلنا ترسم أزنت زخنا مسرت زخنا يبلمو يوحنا سافر كن زي أخترق ما خلون تايلو أبتاش عيد سانو تكسات زي يوحنا سافر مادي آمين السما مسرت إيتي وكرانيا هنس أول الكأمنتو يوحنا سافر كن زي أخترق ما خلون تايلو آمين السما مسرت إيتي هاي مانوس مسرت يعلوا نقول نجار مسرته هاي مالتي آمين السما مسرت إيتي وكرانيا هنس أول الكأمنتو اتخالق هنتايلو من دقالو بولفون على زينغولو إذا كل نجار كلام على إذن تايو وكالانيها هنس أونك تخالق هنتايو هنس عن ندقنيو تخالق هنتايو سنة مجوار صوم صلوات فقري سجدات أستبركوت هجوكو أمنت راح تلكون ولا فقركوت تقرف الله حكوماتي ونادو أمنت راح يزبدل بقى بأمن كده إحنا هتلك فقرت قرفوا يزبلك هذا يدرتك كله بعد بقى يدرتك كله سلزي مجبار سنة مجبار قديتها والثاني يا أيكوب بفلاين زي أتوم سمومي يا أيكوب كقري وايك أدليهم بفلاين عرف لته كحلفوا عنده دليل قدرت تدخل مقددوا جنتاي بقى أنا أخرار النت يميلهم زقاسيوا يايقوم نعرف كل تخب وطرح لي جميرنا تنبيبنا يسفيهم نعرف كل تطرح 26 سنجنا ننبا آمين ሃይማኖትኒ እንተ አልባቲ ምግባር ሰናይ ሞቲኢቲ በቃ ረጋግጭ በቃ ዝምንም ዘፋናፍን ነገር ናብዝናብትን ዘብል ነገር ይብሉ ሃይማኖትኒ እንተ አልባቲ ምግባር ሰናይ አብቲ ትግርኛ እምነት ብዘይ ምግባር ይዝብላ ወይ ከአብዘይ ስራሕ በመሐልኛ ስራሕ ይልው ዘሎ አይገልጾኒ ስራሕ ሰናይ ዝብል ተገዲፉኒ ግእዝን አምሐልኛን ትግርኛን ጓስዮም እዮም ዘሎ ስራሕ ኩፉ ስራሕ ኮለኮ أقيام مسرح لكم أنت ألباتي مقبار سناي ويسخلا صبو سناي زخوانا مقبري تزي باللاس موتي عيلوها هكا مولا حندنا بزنا بتنزل بالنقر حجي إلا بابنة رح مسرع زبها نقر إلا ولا مزحف كرس مودة ترى يوحنس 22 عسى تختس انت يزبلو انه قلتي فمت الله نقول له ككم قبر فردي كذا انت موت زانس جسنا مودة تاع ككم قبر يمليون نقول ككم قبرو نر ككم هيمانتي يكونن تني هيمانت زي بلهم زخادو فلتي نقول له ككم قبرو وكل فديو بكم مقبارو نقول له ككم قبرو بقالاو طرح استقبلت طرح بقالا يكونن قالن جبرن لحريق الموصنا نبي يعقوب امنتن جبرن بحاريم خدم بر فلالي خات خدم نغرات يلو ስለዚህ ክርስቶስ ደሞ ሲስልናዩ ክትሉ خلها ነቲ ደሞ ክስተት ይኽል አለካ ክርስቶስ ስጉ ቆሪስልና ይኽል خلها ነቲ ቅዱስ ስጉ ክትዋሃድ ለካ መስውነትካ ተዋሃድ ይኽል አለካ ንሱ ኃይል ዝህብ ምክንያቱም ስጉ ዘይበልዕ ደሞ ዘይሰተና የዘላለም ህይወት ስለዚህ ይብሉ ስለዚህ نعم زلوا دموسي سلناي بقى بتصقو صديقنا እሱ ጾይምልናይ በቃ
يأخذنا እሱ ጾሚልና ከዳሞ እሱ ኮ ጾሚልና እሱ ከም ጾመልና እሱ ጾሚልና ኢና እንድሕር ዘይን ጾም እንድሕር ኮይና እሱ በሊዕልና እሱ እንኮ በሊዕኮ እሱ በሊዕልና እውን ክንበሊዕ ብልናን ማለት እዩ ስለዚ ክርስቶስ ጾይሙ ንጾም ክርስቶስ ጸልዩ ንጽልይ ክርስቶስ ተሰዲዱ ንስደድ ኩሉን ትሩፋት ናይ ጽድቅ ዘበለ ዘነበለ ኃጢአት ባህቲታ ብጀካኒ ኃጢአት ካተዘይ ኮይኑ ካሉ ኩሉ ፍጽሞ ናይ ጽድቅ ዘበለ ስለዚ እዚ ይመስል ጽቡቕ መምህር በሐቂ ዓበይቲ ጉዳያት እዮም ተላዒሎም ምክንያቱ እምነት ግብሪ ዝሉ ነገራት ንነጽርና ምኻድ ስለዘድልየና ካብ አዳም እውን በደንብ ይጀምሮምና ምክንያቱ እቲ ጥንተ ፍጥረት ዝኾነ አዳም ሁላትና መሰረት ስለዝኾነ እዮም ካብ ጀምሮምና ካውዚ ቀጽልና ንሎም ሐሳባት እንታይ እዮም ካውዚ ዓውዲ ኸይወጻና ዞም ካልኦት ቤተ እምነት ንሎም ዘለና በእምነት ጥራሕ ዳእምበር ብግብሪ አይድሓንን ንዝብል ሐሳብ ዝውከስዎም መጽሐፍት ኣለዉ እቶም ንሕና እውን ንቀበሎም ኢልና ኣብ ሰማያን ሓደን መጽሐፍትናት ዝተኻተቱ ቃል አምላኽ ኣለዉ ፍላይ ድማ ኣብ ሓድሽ ኪዳን ንዋይ ህሩይ ቅዱስ ጳውሎስ ካብ ዘቐመጠልና መልእኽትታት ኣብ ሮሜ ከምኡ'ኸ ኣብ ገላትያ ዝሰፈሩልና መልእኽትታት ኣለዉ ካብኣቶም ውሽጢ ኣብ ሮሜ ምዕራፍ 3 ካብ ቁጽሪ 27 ጀሚርና ከም ዝብል ሐሳብ ንረክብ ትምክሕቲ ደአበ ያሎ ንሱ ተሪፉ እዩ ብግብሪ ሕጊ ድዩ ኣይኮነን ይምልስ ባዕሉ በእምነት ሕጊ እዩ እምበር ይብል ሰብ ሕጊ ብምፍጻም ዘይኮነስ በእምነት ከም ዝጸድቕ ንፈልጥ ኢና ዝብል ከም መወከስ ይገብርዎ እዮም በእምነት ከም ዝጸድቕ ንፈልጥ ኢና ልዒሉ ዘሎ እንታይ እዩ ዘሎ ንሱ ተሪፉ እዩ ብግብሪ ሕጊ ድዩ ኢሉ ኣይኮነን ይብል በእምነት ሕጊ እዩ እምበር እናበለ ናመለሰ እዩ ዝኸይድ ከምኡውን ኣብ ገላትያ ምዕራፍ 3 ቁጽሪ 24 ዘሎ እንደገና ከምዚ ይብል ቃል በቃል ማለት እዩ ገላትያ ምዕራፍ 3 ቁጽሪ 24 ስለዚ ከዓ በእምነት ምእንቲ ክንጸድቅስ ናብ ክርስቶስ ከብጽሐና እቲ ሕጊ ሞግዚት ኮነና እዩ ዝብል ስለዚ ዞም ሕጊ አየድልን ንምባል ዝጥቀሙሎም መጽሐፍ ቅዱሳዊ ቃላት በሐቂ ንሕና ኦርቶዶክሳውያን ከም ኢና ክንግንዘቦም ዝግበአና ናይ ሕጊ ግብሪ ናይ እምነት ግብርና በተደጋጋሚ አውዞም ክፍለ መጽሐፍ ዝገልጾም ጸለ ቅዱስ ጳውሎስ ከ እንታይ ማለቱ እዩ ዝብል ክነስዕብ ሃለ በጣም ይጽቦይ እንጂንታዩ ብጸጋ ጥራሕ በክርስቶስ ጥራሕ ዝብል አሎ ዞም ሕጂ ኣብ ዳሕራይ ክፍለ ዘመን ዝተላዕሉ ማለት እዩ ብፍላይ ኣብ 14 ክፍለ ዘመን ኣብ ጀርመን ዝተላዕሉ ናይ በዓል ማርቲን ሉተር አስተምሮ እሱ እንታዩ ቤተክርስቲያን ሁሉ ጠንቅራ ያትፈልጦ ሶላ ግራቲያ ማለት by grace alone ብጸጋ ጥራሕ ሶላ ስክሪፕተራ መጽሐፍ ቅዱስ ጥራሕ እዚ እቲ ካብቲ ገደል ንዓለም ዘእተዋዩ አስተምሮ ጥራሕ ዝበሃል ነገር ኣብ ቤተክርስቲያን አይሰርሕኒ ክርስቶስ ጥራሕ ይኸይድ አይኸይድኒ አብ አሎ መንፈስ ቅዱስ አሎ ናሜና ክንገልፎ ስለዚ አብ ከነሜና ክንቦ ክርስቶስ ጥራሕ ተልካኮ አብ አይድልኒ መንፈስ ቅዱስ አይድል ሎቱ ስብሐት ሶላ ፊዳ እዚዮም ናይ ላቲን ቋንቋዮም ናብ ክርስቲያን ባይ ፌዝ አሎን በእምነት ጥራሕ እዚዮም ጥራሕ ሰዓቢናት ኣለዎም ቤተክርስቲያንና ጥራሕ ዝበሃል ነገር የለን ጥራሕ ማለትኮ በይኑ ንዝብል እዩ ስለዚ ወልድ በይኑ አይኑልና አብ ወልድ መንፈስ ቅዱስ አብን መንፈስ ቅዱስ ሁሉዋን እዮም ስለዚ እዚ ከምዛ ዓይነት አስተምሮታት ብስተደጋጋሚ ይጥቀሙ እዮም እንታይ ግን መጽሐፍቲ አንብባለ መልእክት ምጥንታስ ከተፍጻሜታ መጽሐፍ ከም መጀመሪያ ክሳብ መወዳእታ አንብባ ለመረከብከ ጸዋገ ቀለመ ተማያጥ ወቱ አሰርተው ክልኤተ ግዚያተ ጸዋቅ ቀለም ዘይርድእካ እንድሕረኺብካ 12 ጊዜ ደጋጊምካ አንባ ተዘይ ኮይንከ መምሃራን ሕታት ስኢልካ አማኸል በቋራ ዝኽየድ ነገር የለን ስለዚ ጥራሕ ዝብል ነገር ኣብ ቤተክርስቲያን አይሰርሕኒ ኤፌሶን 2:5 እንታይ ብለና ሰማማዕ እንዘሙታን ንህነ በኃጢአትነ አህየወነ በክርስቶስ ወድህነ በጸጋው እዚሁም ሕጅ ትቀምሉ ከም ተቀድም ተጠቅሰ ማለት እዩ እንዘሙታን ንህነ ናስ ሙታን እንደሃለና በኃጢአትና ሙታን እንደሃለና አህየወነ በክርስቶስ ወድህነ በጸጋው ድሕና
بتقول دحنا قبل على عود نحرينا يوم حتياتنياتات اندهالنا يزبلنا حتياتنياتات اندهالنا ازبلنا زول من قدس باولوس يكو ስለዚህ ካፍትና ቀደም ጅሚር ዘምጸልና ተዓውድ ሆኖ ይخلنا ማለት ምክንያቱ ብሰንከ አዳም ኩላትና ሞይስናይና ወርስስካ ኩላትና ንሕናይና ህይወት ረኺ ለቢስናይና ስለዚህ ኃጢአተኛታት እንዳለና ተሰቅለሉ ትደም እንዲህ ዝዛርብሉ ዘለና ኃጢአተኛታት እንዳለና በቃ ሰይሉ ወልሓንተ ነገር ከገበርናሉ ወልሓንተ ጎዝ ገበርናሉ ነገር ከየለም ሰይሉ በቃ ወልሓንተ ከገበርናሉ ኹልናስ ፈቲና ብኹም ወላ ብኹም ስቆገልጾ ይከልኝ ወላ በቃ እግዚአብሔር ኃጢአተኛታት ከነስናስ ፈቲና ስለዚህ እኮ ዘሙታን ነህነ በኃጢአትና አነስ በኃጢአትና ሙታን እንዳለና خلنا ይልና ዋህየወነ ህይወት ሃበና ይሕዊና ማለት ይኮ በክርስቶስ ወድህነ በጸጋው ቡጸጋ እሱ ፈቀዱ ማለት ጸጋ ማለት ነው ሁብቶ ማለት ይኮ ካለ ትርጉም እኮ ይብሉ በጸጋው ይሄና በጸጋው ሆኖ ልኩለናኮ ብናቱ ሁብቶ ብናቱ ሁብቶ ይናምበር ክንጸደቅ ንخل ብናትና እኮ ይኮናል احنا حج እኮ ቤተርሲያና ቡድህና ውብቶ አድሃነነ ኢና ንብልምበረይ በኃይልና ድህና ንብልናኮ በኃይልና ድህና ንብልና ቡድህና በጸጉ በቃ ብረራዩ ፈርስ ሃበሎ ወልድ ሐያለ መንበሩ ወአብጽሁስ ከለሞት ካብት ልዑል መንበሩስ ዝስሓወስ ፈርናትናዩ ምርት ግብርናትና ይኮናል ንምባሊ ስለዚህ እቲ በጸጋው ዝብዘሎ بخمس عينات ناريو إفيسون كل تشومن تنريو خلنا خا بأمنة بتسجى إخوم زد حنكم بأمنة بتسجى إخوم زد حنكم بأمنة ما أنت مالتي أمنة ما تكو هاي مالوس مالتي هاي منا أسمنا أمنا خون كله تفكرون تخونكم كان تجيبوا الرجل حتى عليكم تفكرون تخونكم تزازات يحلو لما تفكرون قوة إزازي تفكرون تخونكم تزازات يحلو ስለዚህ በእምነት ማለት በእምነት አለና እንደሆነ ልኩይና እሱ ዛዘና ነገር አለው ካብ ብሉይ ኪዳን ጀሚርና 10 ትእዛዛት አለው ኢታምልክ ባይዳ አምላክ አለው ካለ አምላክ አይተምልክ እዚ ትእዛዝ ምክንያቱ ትእዛዝ ስለሆነ ማለት ነገና ድማ ብጸጉ እሱ ብዝሃበና ስለዚህ እቲ ጸጋ ዝብል ውህብቶ ምዃንኩም ፈልጡ ይግባአና አው ዘታሒዝና ክንከይድ መምህር ወሳኒ ነጥብ እዮም ዘለውልና ዘሎ ጸጋውን ሙስ ተታሒዙ ስለዝመጽ እዩ هذه قدس باولوس كم تقدم زغلصكو تناي حق جبر ايدلن بزبل زغلصوم نينو حق ايو زبل كنصار سلازغبو ايوزي ني امنت جبر يدلنا ايو اميننا نت امنتنا دما تغبراو ملاش انه ولو ايو هايمانتو نلو زلنا او اوريت غزي زنبره ناي حق جبر ግን ايدلن زلم زلو زم حقታት ዚአቶም አቡሊ ኪዳን ጥራሕ ዝነበሩ ናይ ሕጊ ግብሪ አየድልን ዝብሎም ዘሎ ነገራት እንታይ እዮም ብዝርዝር ተዝቕመጡልና ጽቡቕ ይመስለኒ አራይ ጽቡቕ ያውዱ ከሰፈና ይንበር እግዚአብሔር ሕጋጊ ሕግ ባዕልዩ ናአዳም ጀሚሩ ፈጥሮ ሁሉ ጀሚሩ ሕግ ይበው ካብዚ አይትብላዕ እዚ ሕግ ያኩ ካብዚ ሁሉ ብላዕ ካብዛ ጽቡቕን ሕማቕን ተፍልጥ ግን አይትብላዕ እዚ ሕግ ያ ናቱ ግበር አይትግበር زي حقي أنا بعلا نقول عصرت تزازتي بو مجمرة بقالو تزاري بو حنت تزازنا نسمع عن أبونا آدم حق خبو خلو عشان منزل يبولون بقالو مالتي أوش السنة لبون أجينا الله حق لبون الله يجينا أتوكر جين بقى موت تمتس لزخونات كابديا خيت بلا خابديا مستبل عجين موت كت موت هايلو تناي موت مدرس لزخونات ذا كريستوس نع حقي بقافو تزاريبو خبقع سلسته نزيان خدو حنيلو بعلوميتو مالتي سلازي كالوت طاغن تزازات ግን ነይሮም ናይ አይሁድ እዚኦም ይትክስስ ዝኣመሰሉ ማለት እዩ ካልኦት ከዓ ባዕሎም አይሁድ ዘመንጨዎም ከዓ ንዑም ንኽምችኦም ኢሎም ዘምጽዎም ሕጋጋት ነይሮም ነዚኣቶም ይንበረይ ይመጻይኩስ ኣሮም ለኦሪት ወለነቢያት ንኦሪትን ነቢያትን ክስዕሮም አይመጽኹም እንታይ ዳኽ ፍጽሞም ይመጽ ኢሉ ምክንያቱ ኢታምልክ ባይዳ አምላከ አምላኻዊ ትእዛዚ ሕጂውን ባይዳ አምላክ ከነምልኽ አይፍቀደዳኒ ናይ እግዚአብሔር አምላካ ሽም በሐሶት አይጽውዕ እዚ አምላኻዊ ትእዛዚ አክብር ሰንበቱ ለእግዚአብሔር አምላክከ ናይ እግዚአብሔር አምላካ ሰንበት አክብር እዚ ሰንበቱን ክስዕር ዝመጽ ይኮናል ሳሬ ሰንበት አይኮናል እግዚአብሔር ሰንበቲ አክብር አባከ ወእመከ አቡኻን አዲኻን አክብር
يتقتل نفسي تقتل زيوم عسرت تزازات تزيلكم عالمكم مستبالعت نيرا زيومكم نعنا ونستقومنا يوم حلوتنا يوم هناتو أي تسرائيلو ولا منقصتكو تساريك أسركي يتفتون واي كالئك ناي بتصايكا جنزب يتمنى زيوم نعنا هو زخوننا يوم أفكر بيتصايكا كما نفسك نبصايكا كما نفسك أفكر زيوم عسرت تزازات زياتهم زي تحاسو زي سرزو حقاقات يوم عسرت تزازات كابرو ما نبحرش كده أنت مزين خا قالوا تزازات شو دي سكرات ونجيل نبلو مالو كرسوس كا أبتناي أمبا سبكت سلسلك سلسلة بوزانيهم سلسلكي زتأمين زتأمونسي بوزاني ميلاكو زتأمين نمبر زتأقوي كنا سلسلكي لهم زتأقون زسخرون بوزاني ما يتبالان سلازي تتأمكها برهز اللي كامبر تتأقيب كاي كنا سلازي زياتهم أملاكاوية إزازات هلو تومني أي هو زنو وطقاق أنجين ساتهم أبيلهم نقول أنا ما بدم نيجي نشلز نبرة بدهم كيرو بدهم كابسو بجولنا خلنا نتهلونا نبت أملاكاوي ملوكوت استوحدوا جيرو ماتي سلازي بخمس عناتي كريستوس حقي دنجي قلنا صبو ممر وسنتي زعباتات يوم فلايتي حقي أينا حقي يو أيد لنا على قدس بولس دقاقيمو جاليس وازبل كورا راس لزوبا يو كورات خاتلتنا هزو تكاتب وزلهم كم مهبر قدسان تلفزيون زفنا لكم مدب نيكوديموس يو هنا لومي مدب نيكوديموسنا بأمنة راح زبل سحوت أستمرو بي أرثوذكساويت رتيت هايمانوت انتاي زبل ملاش لنا زبل إنا مس ممهرنا مجابي مستر أمانييل منكستاوز أنا نقبر لنا حزوون كسام مزازم مدبنا حبيبكم ناس أنحو سنة جزي ممهرنا أب مزازمي إن لو حدا حطو دمان تأيو كم مبجسينا زوم حقتات كساب كنديناي طعمت خمزخون في الليل ما توم بعلو كريستوس زاصنعهم كمون أبو ليكيدان زنورو تم عسرت يوم تزازات كمون أب حق لبونا زنورو بلبونانا كنفلتهم كنجن زوم زجبونا جزيرة أملاخ أب سليدا لبنا زسألنا دحارون بصحف استجلسوا حقتات زياتهم أو هيوتنا عبي إجام كم زلوهم ناتهم كنفتسم كلنا ون بحكي نجزاهير إنفتولو من قدتها مخالم أقدم بيلهم أبراريهم لنا نيرهم حزد ما أبزه هزوان بصفحة زر أزولون تأيو زي كريستيانا وزخونا سنة مقوار إنها تتحاسى كريستنا بعلو أو علم كأسبقس نامن من زركولو ساعتين عزلنا لذي زي سنة مقوار زي ناملخ دس نبللو هيوت بعلو نازحت له كأسبقس شمنو علونا تغيره نسبات محجاز بقى charity يو متحجاز يو بزبل ده أمبر كريستياناوي هيوت يو زبل تخكلني هشم إنها تخل أي زركب كالي ترف صب أسرح تسريحان وعلوس سبب أو النتيو بزبل شفان تشفافينو كريستنا نخجلنا تجبر إيزولو لازم نحنا أرثوذكساويان نزنا جرزه بخاميك نردون بخاميك كنستحقلون يجبئنا يولو هراي صبو مستي قدم استتحازه يوتي عودو انتايو اب استمرو بيتكريستياننا بيتكريستيان كل ነገር نفس وقف قالات ترغم نفس وقف قالات كا استنغرخ اب تግባርያ ተውዕል ባል ጥራሕ ዝሕልፍ ነገር የለን ስለዚህ ፍላይ ዘለናሉ ዘመን ከም ተቀደም ተባሃለ بتصقو طرح بقى بأمنت بقى تأمينكا كدحنيخا سنة مقبار هيدلن أبزبليوتي كريستيان إتكس مدفع يزولو حجي تسبعونات إتكس زبالو حزبنا حزب تقوملو قالو أنا سنة مقبارات رديئتات زهبو كم بعلق إيه مسكزة أمثل كم بعل مار تريزا قالو تون كومتات صبو سنة مقبار قولو هاي ما أنت زي بلو ميكوتي ناتي يعقوب كنيو خلنا يعقوب كلتا تشعته أغاننتني يأمنوا ويدنا قطو أغانتم كوانسي يأمنيهم يدنقوا سخا ينقط قطو أغانتكو يأمنيهم كو
ምክንያቱ ሪና ሚና ኣብ ገርገሲኖን ወዲ ዳዊት ከተጥፈና ዶምትኻ ኩሉ ሪና ሚና ኣጋንንትን ይኣምኑ ያዕቆብ ዝብለና ዘሎ መጽሓፍ ቅዱስ እዚ ኣጋንንት እንኳን ይኣምኑ በእምነት ጥራሕ ንዝብል ማለት እዩ በእምነት ጥራሕ ደግሞ ኣጋንንት ይኣምኑ እንዲኦም ክጸድቁ ደማ አዲ ስለዚህ እምነት ብዘይ ምግባር ምግባር ብዘይ እምነት ዝሞተት ያ ስለዚህ ሕጂ እዚ ዘላማመደት ኣብ 14 ክፍለ ዘመን ሉተራዊት ናምታይ ተቀይሩ እቲ ክርስትና መጥፋእ ቅድመ ጠቅሼ ነይረ መጽሐፍ ቅዱስ ጥራሕ ብጸጋ ጥራሕ ክርስቶስ ጥራሕ በእምነት ጥራሕ በቃ ስነ ምግባር ዘየለ ማለት ካብ ሽዑ በቃ አውቶሚክ ቦምብ ሰሪሓና ሓንቲ ሃገር ምጥፋእ ኃጢአት አይኮንም በአቶም በቃ እቲ ዝሙት ኃጢአት አይኮንም በአቶም ምክንያቱ በእምነት ጥራሕ ያ ሕጂ ካብ ዝሙት ናብ ከይደ መስልኩም ናብ ግብረ ሰዶም አስፋሕፈሕ መጽኡ በቃ ዙን በቃ ቦም ኃጢአት አይኮንም ምክንያቱ በእምነት ጥራሕ ገዲቦም አሎ ብጣዕሚ እንኳን ባለሸም እኮ ሰግድ የለን ጾም የለን እቲ ቤት ክርስቲያናቶም ስርዓቱ ይትረፍሙስ ተዓጽዩ ናይ ግብረ ሰዶም ናይ መስጊድ ይኮይኑ ዘሎ ስለዚህ ካብቲ ጥራሕ ዝበዝሖ ጥራሕም ተሪፎም ማለት በቃ ምንም ስነ ምግባር ዝበሃል ነገር ዝሙት ኃጢአት አይኮነን ኣብ ጎደና ተሰዓሙ ሕፍረት ነውሪ ዘይብሎም ካብኸ በቃ ከም ድላይካ ሃይማኖትካ ትኽሕድ በቃ ናብ ከም ዝሕጂ እንታይ እቲ ጥራሕ ዘብጽሖም ስለዚህ ቤተክርስቲያንና ግን ንኩሉ ሕግን ስርዓትን ኣለዋ ብሕግን ስርዓትን ትኸይድ እምነት ብዘይ ምግባር ዝሞተት ያ ስለዚህ እحنا ቤተክርስቲያንና እንታይ 55 መዓልቲ ጾም አላ ክርስቶስ 40 መዓልቲ ጾይሙ በአምላክነቱ አና እንኳን ንይስ ለይ እንኳን ጾምና ብጸጉ በከመ ምህረት ከላበልና ማለት ነው ክንጾም ክንጽልይ ክንሰግድ ይግባና ስለዚህ ካብ ሰፊሑ በሐጭዱ እዚ ይመስል ጽቡቅ ክብረ መምህርና በሐቂነቶም ወሰንቲ ሕቶታት ወሳነ ዝኾነ መልሲ እናሃው ምሳና ስለጽንሑ ክብረት ይሃበልና ሰናይ ጊዜ አረስተውሉ ነገር እግዚአብሔር ዘኸበረን ሰመስገን ይሁን ሰላም አሜን كرات خاتلتنا كسب ساعات زيت كاتر وزنوركم مدب نيقوديموس يو او نايلومي مدب نيقوديموس بحافشا بخالط بيت امنت زلعال امنت راح زبل اتحساسوان ناي كحدت حسابن بيت كريستياننا انت عينت ملاش لوا زبل صانحيتنا ناغبرنا صانحنا بيت كريستياننا امنت راح زبل امنتا كم زيكونا يقداس امنت مس مغوار اتحبابيرا نتي روتو زخونه هايمانوت حيزا اتخيد አካለ ክርስቶስ ከም ዝኾነት ኩሉ ንሕናውን እምነት ጥራሕልና ዘይኮናስ እምነት ምስት ምግባር አተሐባቢርና እቲ ናይ ቅዱስ መጽሐፍ ትእዛዛትውን እናኽበርና ክንነብር ከም ዝግበአና እዩ በመምህርናውን በቶም መጽሐፍትውን ተገሊጽና አምላኽና እግዚአብሔር ናይ ተግባር ሰባት ኮይና በእምነትና ጻንዕና ንኽንነብር ይፍቀደልና ኣብ ቀጻሊ ሰሙን በኻልኦት ጉዳያት ኣብ ተመሳሳለ ሰዓት ክሳብ ንራኸብ ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ሰላም